جد يلا نشوف look out steep path look after your children I don't have children, so I don't give a shit. You. You are my child. Really, man? Oh, ya salam, ya salam, ya salam, ya salam. Ya salam. بالك السي عبد الرزاق فهادشي وي اجيك حاز عندي هناك يا وليدات فاس اه حاز عندي هنا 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 رانا نشوف الشلال اي سك سك على لا مولاتي زينو العقل تيواتي ويا لالا يا مولاتي يا مولاتي Action, but de la cascade, Paris. On y va. ماشي من هنا يا ربي يا الله يهديك انا راه خوز ولد حي سعاده شي انا راه ولد هو راه ولد حي عادي قبل ما يتزاد عادي انا راه ولد حي سعاده ولد خزازة ولد فاس بوي اون فيلا بوي اون فيلا بوي اون فيلا بوي اون فيلا الحلوة الحلوة ستيك تيك تيك الحلوة الحلوة ستيك تيك تيك ستيك تيك تيك واي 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 يا ربي السلام انا ما كنعرفوش ما معاش ما كنعرفوش ما معاش هذا لقيتو هنايا طايح وانا نهزو دابا كاينه طريق من هنا كاينه طريق من هنا هنا ندوزو الناس المؤدبين كيدوزو من هنا ناس زوينين ظريفين ولكن سمح لنا ولكن حنا ندوزو من هنا ديك الساعة عبد الرزاق تبارك الله عليك اضرب الدور انا كنساينك لتحت طاح فوالا بون جورني انا نضرب سالطو انا نضرب سير او لعب الرزاق ها هو طاح ها هو طاح يا سلام يا سلام يا سلام ايش نو هذا صار طول في الاحلام صار طول في الاحلام يا ساده انه عبد الرزاق المصمودي انه من المصامد قادم ليحرر الشعب الله عليك الله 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 يا سلام يا سلام Ah. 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 Le futur président du La France du Maroc. Maroc président. Président. Roi du Maroc.
اون فخوغ باغي تصيفطنا انت طيح عافاك باش ندير لباس عافاك شحال يضرب لايك هاد الفيديو الا طاح هاد السيد هذا اوه حصل ويلي اختي مع الاسف لم يطح يا سلام يا سلام يا سلام يا سلام مرحبا بكم كاسكاد دو لا بوم لي 20 مينوت على البيون فولي شوف جمال الطبيعه شوف سحر الطبيعه يا سلام يا سلام انه الشلال منقسم الى ثلاثه شلالات انه الصخور انها الجبال ويا سلام سير السي عبد الرزاق سير السي عبد الرزاق سير السي عبد الرزاق جبت الانيبه يا لالا ويا لالا زين التباتا ويا لالا قال عبد الرزاق كينقص زعما درجه زعما راه طايف هادشي د الجبال فهمتوني السعد الرزاق وعائلة السعد الرزاق حنا راه كبرنا فوز الجبال الجبال كبروا معانا الله يا ودي راك معروف السعد الرزاق كنسولو الجبال عليك هاي كتواضع قولو هاي كتواضع عندك تفلق انت معروف عند الجبال ياك ليش ما غارقش ودشي كيما قلت طلعت ليها ليها وبزاف طلعت ليها ليها وتصوطيت الصاط من الهيا نقصت واحد مقيزة جيت وقلت على راسي فاق عرفتي تما ما كاينش 10 سنتيم بالغرق ضربت بحال الحوز ضربت هكا وطلعت نسيت شي سلوكية ما تيختينيش تول عليا قال لهم يا السن ما تخناش يا C'est pas dur un peu la vie ici? Ça dépend. Ça dépend si on est bien équipé. Hein. Ouais. Ouais. En fait, c'est pas obligatoire les chaînes ici. Pour pneus neige. Je sais plus parce qu'il y a une loi qui est sortie. Là, ils sont déjà les pneus sont obligatoires. C'est obligatoire. Les chaînes, bon, il faut les avoir parce que des fois, même avec ouais. Les pneus neige. C'est vrai. Si vous partez par exemple comme ici, si vraiment il y a beaucoup de neige, vous avez intérêt à les avoir parce que vous en avez besoin. Ouais. Ah, moi j'ai pas ramené ma voiture, j'ai ramené la voiture d'Abdo parce qu'il a les pneus neige. Moi j'ai pas pneus été et j'habite au Puy-en-Velay un peu. Polignac si vous connaissez. Ouais, ils ont du Puy, hein, et c'est ouais. Pas toujours. Hein. Ouais. Mais ils ont mais après c'est parce que je suis de passage. Pour un mois, je pars. Mais j'ai des chaînes. Après je les mets pas, c'est vrai, je les mets pas parce que c'est chiant un peu. On les met pas en c'est ça. Exactement. C'est ça.
عرفتي رجلي اظن كطلعت السلة انا. لا ناتيو مانيفيك مانيفيك البول تحتو تحتو والقطايه مراتو دي كني احسن بلاصه شفت في حياتي. دي نعمه سيدي سميتها سيرك دي بوتيير هي اللي كتشوفوا ليها ياك. هادي غوغي واش اسم مقع هي اللي كتشوفوا ليها. هادي سيرك دي سارة سوق ديال سارة فهمتي. وهذاك الجبل شي ناضي الصراحة واعر واعر واعر. Allez, je skie. Ça va les gars? Faites du ski? Voilà, vous avisez bien? Ah ouais. Vous avez des dents quoi? Non, pas oui, ah c'est bien. Amusez-vous bien. Hein.